ماشاءاللہ، الحمدللہ، ایصال ثواب واسطے کٹھے تھئے ہیں۔ بے شک۔ محبتاں والے لوگ ہو تے محبت بھرا کلام میں پیش کریساں۔ تے اے محبتاں ہن تاں کٹھے تھئے ٻیٹھے ہیں۔ بے شک۔ اے محبت جیڑھی ہے، اللہ پاک قبول فرماوے۔ آمین۔ میں تھوڑا جیہاں ٹائم گھنساں۔ ویسے میں پیراں دا خلیفہ ہاں، الحمدللہ روز دے پروگرام پڑھدے۔ میں تاں آیاں اپݨا، یعنی میݙا اپݨا گھر ہے۔ میں قاری مرید صاحب the class fellow وی ہاں تے رلے اساں زندگی گزاری ہے۔ تے میں تاں اپݨا بھئی ہک تعزیت واسطے آیاں، نہ تاں ٻہوں کلام پڑھدے ہیں، ودے محفلاں پڑھدے ہیں، ٹھیک ہے۔ الحمدللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ درود پاک، میں دعائیہ شعر۔ سبحان اللہ۔ در کھول ݙے مولا رحمت دے۔ سبحان اللہ۔ اے سارے جو اساں اے حیلے ٹوݨے کریندے ہیں، اے میں ہیں واسطے تہاݙی خدمت دے وچ شعر عرض کریندا پیاں۔ در کھول ݙے مولا رحمت دے، ساݙے سارے جرم خطاواں معاف چا کر۔ معاف چا کر۔ کر کرم دی بارش ہر کہیں تے، ساݙے سینے بغض توں صاف چا کر۔ محروم نہ کر ساکوں رحمت توں، اڄ اپݨی رحمت خاص چا کر۔ بے شک۔ اے سچ ہے شاکر مجرم ہیں، پر تیݙے ہیں، ساکوں معاف چا کر۔ بے شک۔ کوئی ٻیا در کائنی، منگݨ واسطے، پنݨ واسطے ایہو در ہے۔ اے سچ ہے شاکر مجرم ہیں، پر تیݙے ہیں، ساکوں معاف چا کر۔ ربا کرم چا کر اساں عاصیاں تے، ہر نذر نیاز دا واسطہ ہے۔ جیویں آپ اٹھائے نی عربی دے، ہر ناز نیاز دا واسطہ ہے۔ خالی موڑیں نہ کدی وی ساکوں، خالی موڑیں نہ کدی وی ساکوں، بابا جلال شاہ دا واسطہ ہے۔ جیڑھی پڑھی حسین وچ کربل دے، تیکوں اس نماز دا واسطہ ہے۔ جیڑھی پڑھی حسین وچ کربل دے، تیکوں اس نماز دا واسطہ ہے۔ اے دعائیہ شعر میں پیش کریندا پیاں، دعا واسطے کٹھے تھئے ہیں۔ اللہ پاک بھائی محمد نواز دی مغفرت فرماوے۔ آمین۔ اللہ پاک ایں خاندان دے جتنے لواحقین ٹر ڳئے، انہاں دی مغفرت فرماوے۔ آمین۔ اللہ پاک انہاں دیاں قبراں دے کروڑاں حرام تاں فرماوے۔ آمین۔ خدا کی رحمت مجھے تلاش کرتی ہے۔ آمین۔ اے شعر میں مجمع دی نذر کریساں۔ خدا کی رحمت مجھے تلاش کرتی ہے، نبی کی محبت مجھے بیدار کرتی ہے۔ دنیا جنت کے خواب دیکھتی ہے، ارے نبی کے عاشقوں کو جنت خود تلاش کرتی ہے۔ بے شک، بے شک۔ ارے نبی کے عاشقوں کو جنت خود تلاش کرتی ہے۔ کہیں صورت وچ مل یار پووے، کہیں صورت وچ مل یار پووے، ایہو خیال جو آئے ودے پندے ہیں۔ کدی ایں در دے، کدی اوں در دے، ہر در کھڑکائے ودے پندے ہیں۔ کہیں خیرات پائی کشکول دے وچ، کہیں جھڑک الائے ودے پندے ہیں۔ دلنور پنݨ دا پیشہ نہ ہائی، تیݙے عشق پنائے ودے پندے ہیں۔ ٹائم دی قلت ہوندی ہے، کیونکہ میں ول میں ویلڈ نہ تھی ونڄاں تے میں اپݨی حاضری پیش کرینا، کیونکہ پہلے میرے کنوں بھائی کلام پڑھدے پئے ہن خواجہ غلام فرید دا۔ ماشاءاللہ۔ میں وی کوشش کریساں ہوں سُر دے وچ، نعت شریف ہے، ہوں طرز دے وچ ڈھالیا ہویا اے کلام محبتاں بھرا، جیویں کہ کہیں دے بھیݨیں بھرا ٹر ڳئے، کہیں دا پیو ماء ٹر ڳئے۔ کوئی بݨ ڳیا رونق پکھیاں دی، کوئی بݨ ڳیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل چلیا۔ کوئی پلیا ناز تے نخریاں دے، کوئی ریت گرم تے تھل چلیا۔ کوئی بھل ڳیا مقصد آوݨ دا، کوئی کر کے مقصد حل چلیا۔ دنیا یار مسافر ہے، کوئی اڄ چلیا، کوئی کل چلیا۔ بے شک۔ درود پاک۔ مدتاں توں سک دلدار دی مدنی، مٹھے من ٹھار دی، مدتاں توں سک ہے، مونجھی پل گوݙی دا چندر ہے بے رونق، تاریاں دی جھل مل مونجھی اے۔ او بھائی محمد نوازا، مونجھ مونجھاری اے، دل مونجھی اے، کھل مونجھی اے۔ آ ݙیکھ دیواراں تانگھ اچ ہن، ساݙے گھر دی سل سل مونجھی اے۔ ہݨ آ سڄݨ ہک واری آ، ہݨ آ سڄݨ ہک واری آ، من دا سکون قرار آ، او نہ دیر لا توں یار آ، اے جندڑی ہلا لا پہار دی، او مدتاں توں سک۔ کیونکہ میں شعراں دے وچ زیادہ ٹائم گھن ڳیا، کلام ٻہوں وݙا ہے، پڑھدیں پڑھدیں لازا تھی ویسی۔ میری حاضری مکمل۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ ایں میں نعرہ کہیں نہیں مرویندا وسیب دے وچ۔ جݙݨ اللہ ساکوں پیدا ہی کیتے تے ہر